بات دوست و عزیز و سنگتان کہ مئے چینل ءَ چارنت و مارا دنبال کنن۔ باز باز منتوار۔ گدرزیا، بلوچستان، مکا یا مکا یا مکران، اے یک منطقہ ای کہ مروچی بلوچ ادا نشتگ انت و وتی روچان گوازیننت۔ یک منطقہ ای تاریخ تہا کہ باز باز شی بارے گپ جنگ بیتا اور سے کشور چی اے گون انت، ایران ءَ، پاکستان ءَ اور اوگانستان ءَ، کہ اے بلوچستان ہر یک چنڈے یک کرے ءَ کپتا و کسی جست نہ کنت اور بلوچ ملک ویران انت۔ بلے بلوچستان باز قدیمی جاگہے اور تاریخی جاگہے، 9000 سالی ساری ادا تمدن بیتا اور سائنسدان گوشنت کہ ادا مردم بیتا کہ متمدن بیتگاں اور آیانا شہر جوڑ کرتا اور آیانا فرہنگ و سیستم و صنعت اور سپالگری آیان جوڑ کرتا و آیان روچ گوازینتگ انت۔ ساری ءَ گوشگ بوتگ کہ اے منطقہ ءَ چہ مکا، مکا گوشگ بیتگ۔ کہ ہلیل رود شہداد کرمان تا کہ سندھ اور تا کہ یک منطقہ ہست چہ نیمروز ہمادیں تا اوگانستان۔ اے علاقہ ءَ گوشاں مکا کہ وت پادشاہی، وت مستری بوتا اور حاکمی بیتا اور شاہی بیتا۔ اور بازیں تمدنے انچو مہرگرا ہمیں شہر سوختا۔ اور اے پنجگور انت۔ یک زمانے گوشنت کہ حتی مرکز بلوچستان تاریخ تہا آتکا کہ پنجگور بیتا۔ بلے آ وڑا گوشت کہ پنچ قیر۔ مطلب اش کہ اے پنجگور قدیمی نامے، لہتے کہ باز ہیں کہ صحابہ یعنی قبر چی دا، پنچ صحابہ قبر ہے، بلے اے نام ساری ترا چی ہمیں علاقہ گوشگ بیتا، اور بزاں کہ اے چیز صحیح نہیں۔ اے بس انچی یک سینہ بہ سینہ یک چیزے کہ گوشگ بیتا، بلے سند و مکتوبیں چیزے آرا نیست کہ باور کنگی بہ بیتے۔ اور بنادر ٹوئیں چابہار چے اور تیس قدیمی جاگہ انت کہ تجارت کو دنیا ءَ بلوچا کرتا اور آئی باز باز روچ گوازینتا اور اے منی جاگہ انت، واڑے واڑ، وے وطن و اشکندار۔ بعد کہ بلوچستان مکا گرگ نہ بوت، آئی چکا ہم بازیں تمائی بلوچستان سرا کرت، کمبوجیا گوشت کہ من گراں، آ ہم ناکام بوت، چیا کہ آئی شکست وارت و اے واب پر آئی برآورد نہ بوت، اے آرزو وتی جاہ نہ رست۔ بلے یک کسے چہ شاہان ہخامنشی کورشی خواہش پورا کو، داریوش۔ شمال، دریائے خزر چپ و اے کر و آ کر اور کوہ البرز دور بر۔ بلوچ بنیادی جاگہ ہمیں دائیں، بلوچستان نہ انت۔ اے بعض شاید بد بیت، گوشنت کہ نہ، اے غلط ہیں، بلے اے صحیح ہیں کہ بلوچ ءَ ہچ نشانے اور ہچ گونہ علائمے بلوچستان تہا نہ بوتا، چہ ساسانیان چہ ساری۔ پدار بازیں بلکن بد بیت کہ گوشنت کہ اگا اے بلوچ ءَ ادا بلے بیتا و ملک جاگہ بلوچستان انت، بلے نہ چون انت۔ بلوچ ءَ مہاجرت کرتا، بلوچ چہ دریائے خزر چپ چاگرد ءَ کم کم کو انچو آیان آیان پہ کرمان جنگ، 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 پدا بلوچستان کوہانی تہا پناہ زرتا کہ وشیں جاگہے بیتا اور دشمن ءَ چی آڑ نہ توانتا کہ شکست بدن بلوچستان تہا۔ کوہ و جنگ و مانع و باز نہیں بیتا۔ اور گو دراویدیان اور گو جتان سانگ بندی کرتا، کسائے کہ باشندہ بیتگان۔ اور لہتی باشندہ ادا چوک ثبوت میش پیرین گوشنت کہ ادا گور بیتا، باز اشکتا گندے۔ اے گورے مطلب ہمیں ہندیاں کہ اگر اے علاقہ تقریباً جا کہ چوک ہندوستان علاقہ آخری منطقہ بوتگ، پدا ایران شروع بیتا۔ بلوچان آیان جتا و گلینتا۔ چہ کرمان چہ آتکگاں، اے منطقہ تہ نشتگاں، چہ جتا و گلینتا۔ دراویدیاں گوں نشتگاں، حکومتی آیان گوں بیتنا، استینے قومے بیتگاں، چہ کائن تجارت کرتا۔ اے بندر کہ اسکندر چاہ نام با، چہ علاقہ چہ جاگہ نام با، چہ ملکہ نام با، کہ سیریں ملکے آں۔ کہ پدا آئی بارے میں یک ایپیسوڈ شر کناں، پہ شما بچارے تو اور بزانت کہ اسکندری بارے ثبوت، وشیں ثبوت واگن ہست کہ آئی ہم تاریخ دانا گوئی ہمراہ بیتگاں اور آیان نوشتگاں کہ اے جاگہ چونیں جاگہے، ملکانی نام چی ہیں، یک پہ یک کا توضیح داتا۔ چما دریائے بغل انچو تھا کہ کرمان۔ مکا اول اول نامی بعدش بلکن ہمیں مکا ہمیں مچھے مک گوشنت کہ بلکن ہمیں وجہ چی ہستے کہ اے جاگہ نام بیتا۔ اور بلوچ راجا باز باز سندی مکتوبیں ہست، بازیں نفرے کہ آتکاں ادا چہ گوستگاں، آیاں چیز نوشتہ اور آیاں تاریخ نوشتہ بلوچ ءِ کہ بلوچ چہ قوم بیتہ۔ مارکو پولو یکے چہ شخصانے۔ مارکو پولو بلوچستان ءَ کہ کیت، گوشیت کہ اگاں اے منطقہ مرکز تربت کیچ، کہ سیرتریں ملک بیتا اور دا ورگ، نان و ایدگہ چیز مچ بیتا اور باغ و سرسبز بغلا کہ زمین وشیں زمین بیتا اور مردمی سیرتریں مردم بیتگاں چودی دور بریاں۔ بلوچستان مرکز گاہ گاہ یک وڑی بیتا اور حکومتی چہ ادا چہ ملوک الطوائفی بیتا۔ کہ نہ کہ بعضی مئے شمئے گوشنت کہ اگہ بلوچ چہ حلب آتکاں، اے ہما برترگ انت، یک بار شتگاں پدا واتر اش کرتا۔ اے نہ انت کہ اودا زندگی اش کرتا، اودا روچ اش گوازینتا۔ اے یک مہاجرتی بیتا۔ بلوچ بن سوریہ و حلب نہ انت۔ بلوچ راجا تاریخ مکتوب نیست یا گار انت، گیشتر شفاہی انت، سینہ بہ سینہ گوشگ بیتا اور ادا بعضیں چیزے ہم اضافہ بیتا اور کم بیتا۔ پمیشکا بلوچ راج تاریخ گنگ و سیاہ و تھاریں اور یک روشنی آئی تہ نیست۔ ہر یک یک چیزے گوشیت۔ ہمے بلوچ ریشہ و بن سرا باز اختلاف انت۔ تندی ہنگا ثبوت نہ بیتا کہ اے چونیں قومے چہ کجا آتکا اور آئی ریشہ و بن آریائی بی، پارت بی، ماد بی، چی بی۔ بلے دانشمندان چہ آئی زبان چی چارتا کہ گوں ایران شمال غربی زباناں آ ہمسایگری و سیادی کنت۔ یعنی کہ ہما علاقہ نشتا اور گوں ہما علاقہ زبان نزدیکتریں۔ کہ یک مہاجرت ٹوہیں، اے مہاجرت ثبوت بوتا کہ اگہ مہاجرت بلوچستان تہا آتکا نشتہ جہان بیتگا۔ ایدی نہ بیتگا۔ ساسانیان بعد۔ ساسانیان ساری تو بچارے اے منطقہ تہ ہچ بلوچی تاریخ نام و نشانے نیست۔ اصلاً ہچ ودیگے نہ بی۔ اور کم کم جمعیت گیشتر و گیشتر و گیشتر تا حکومتی ہائے مختلف گوستا، تاریخ ہائے مختلف گوستا، پادشاہانی آتکگ انت۔ لوٹتگش کہ بلوچ راجا اتحاد بکنن، بلے نہ بیت۔ بلوچ کلمہ معنی بل پہلوان، لوچ شہامت دلیر، بلوچ پہلوان دلیر، بلوچ من کروس تاجا گوشنت۔ لہتیں گوشنت کہ بل و لچ، لچ مطلب شر شیطان۔ بعضیاں گوشنت کہ بلوچ یک سنسکرتی کلمہ ہے، ایش معنی ایش کہ مردمے کہ تواری برز ہیں، مردانی کہ توارش برز ہیں۔ باز باز منتوار، مئے چینل بچارت اور مارا المی بچی بیال مکنت۔